السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 14 دسمبر سن 2025۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری نا جڑا قبرستان ہے، اس نی جڑی چھت بنائی سی جناب گاہ بنی 98 لکھ نی۔ لیکن ناظرین، افسوس نا مقام ہے ناظرین، اے سائیڈ تک دروازہ جڑا اے لگا ہے، اے صحیح لگا ہے۔ تے جڑی اس سائیڈ ناظرین، او دروازہ لگا، کوئی ٹوٹا نال لگا۔ افسوس نا مقام ہے ناظرین، 98 لکھ کس طرح نال لگا ہے؟ مکی سمجھ کوئی لگی رہی کہ عوام کی کیاں چونا لگی رہی اتنا نہیں۔ میں MDHA انتظامیہ گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کرو۔ اساں نیو ٹاؤن چکسواری بڑی قربانیاں دتیاں، اساں متاثرین منگلا ڈیم ہاں، سو اسی کیا فیسلٹی دتی ہے؟ تے اے ناظرین جڑا 98 لکھ نا شیڈ بنتا، جس طرح تساں سمجھی کرو مارکھی نی بننی اس طرح۔ لیکن افسوس نا مقام ہے ناظرین، تے کوئی بندہ پچھنا نہیں۔ سب تو پہلے ناظرین جڑا گراؤنڈ چ دسنا ہے، اے ڈاکٹر مشتاق صاحب جنہاں تعلق ٹھیکریاں چکسواری نال ہے، انہاں نی والدہ محترمہ نی غالباً تیسری قبر سی یا دوسری قبر سی۔ جس ٹائم انہاں نی والدہ فوت ہوئی سن، اس ٹائم ناظرین انہاں کوشش کیتی ہے اتھے کراساں ماری کے جگہ بڑی برابر کیتی سی، کم سے کم لوکاں کی اے پتہ لگا ہے کہ جنازہ گاہ نی جگہ ہے۔ سب تو پہلے انہاں نا شکر ادا کرنا، او جڑی اتھے کمیٹی بنتی انہاں نا شکر ادا کرنا، جنہاں نے تعاون نال تھوڑے بوٹے شوٹے قبرستان لگے ہیں۔ تے باقی ناظرین صورت حال ہے ایسے سامنے۔ پہلے میں تساں دسنا نالی جڑی بنائی ہے۔ کوئی ناظرین پچھنا نہیں انہاں کی۔ مکی سمجھ کوئی لگنی انہاں بل کس طرح پاس ہونے ٹھیکیدار نے۔ کوئی خدا نا خوف نہیں کرنے۔ اے ناظرین، بارشاں ہوئیاں کتنا وقت ہوئی گیا سی۔ ہن لوک تے بارشاں وچ ترسنے پے، بارشاں ہویاں، فصل وے، بیماریاں ختم ہویاں۔ لیکن اے ناظرین صورت حال ہے۔ پہلے ویڈیو لائی رہیا سی ایک، اس نے بارے چ اجے تک دوبارہ کم نہیں شروع ہویا۔ جی، جی چاچا دساں وی۔ انشاءاللہ۔ اچھا، اے ناظرین تکی سکنے ہو۔ نال ہی دیوار کدوں ہی ٹوٹی گئی سی۔ پلس ناظرین نے سیفٹیاں لائیاں ساں وچ، او وی میں اسی دسنا۔ کہ جا ناظرین بالے لگے۔ ہن اے سیفٹی ناظرین کیاں لائیاں؟ ظاہر ہے انہاں کی پتہ سی ٹھیکیداراں کی اساں دو نمبر کم کیتا، کندھ نہیں کھلن لگی۔ اے صورت حال ہے ناظرین، میں تھوڑا جہا اندر کے دسنا۔ ماڑی صحت وی نہیں اتنی ٹھیک ناظرین، میں گزشتہ 5-6 دن تو بیمار ساں، لیکن اج الحمدللہ کوئی بہتر ہاں۔ اے صورت حال ہے ناظرین۔ اے بالے لگے ناظرین، تکو بالے ہی دسنا سیفٹی لگے جڑے۔ اے بالے سپورٹ دتی کندھ کی، کندھ نہ ٹیجا کدھر۔ اے اگوں ناظرین صحیح دسنے بالے تے سرونٹ ہے۔ اے بالے۔ دسنے بالے ناظرین۔ اس طرح بہت زیادہ بالے لگے ہیں۔ مکی سمجھ کوئی لگنی بھئی اتنا پیسہ وی لگی گیا، 98 لکھ روپیہ، تے پھر وی بالے نی سپورٹ ہے۔ لمحہ فکریہ۔ MDHA انتظامیہ گزارش کرنا، پہلے اتھے وزیر حکومت جناب امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب ساں، انہاں نے لاپرواہی نی وجہ تھوں اتھے تے ناقص کم ہوئی رہے۔ تے جیہڑے ناظرین ٹھیکیدار صاحب مہیا کرنے، او اپنے کرنے آ۔ کم ہی ناظرین خالص اگر ہویا ہوئے، تاں اساں آخاں واقعی کم ہویا۔ میں سی وزیر حکومت جناب چوہدری قاسم مجید صاحب کو پوچھنا چاہنا اور ٹھیکیدار صاحب کو پوچھنا چاہنا، اگر تساں اپنی کوٹھی نا کم کو شروع کرو، اسے دو نمبر کم کرانا پسند کرسو سو؟ میں صرف اتنا پوچھنا چاہنا، کوئی خدا نا خوف کریا کرو۔ جس طرح ناظرین 83 لکھ نا دروازہ بنایا میں نیو ٹاؤن چکسواری نا۔ تے باقی ناظرین، ایسا جی قربانیاں دتیاں سے، ایسی لبا۔ اے جنہاں دے گاہ بنی ہے، بلیڈ مروائی سی ڈاکٹر مشتاق احمد چوہدری، جنہاں تعلق ٹھیکریاں چکسواری نال ہے، انہاں نے کاوش ناظرین اتھے تھوڑی صفائی ہوئی سی۔ لیکن ناظرین، افسوس نا مقام ہے، افسوس نا مقام ہے، انہاں صفائی کون رکھسی؟ اساں منگلا ڈیم نی کتنیاں بڑیاں قربانیاں دتیاں، انہاں MDHA انتظامیہ نیاں، وزیر حکومت سی جیڑا پہلے، اس کی ساڑی عوام نے ٹیکس نال تنخواہ کنی رہیا سی، پٹرول کنی رہیا سی، گڈیاں چلائی رہیا سی، تے آخنا سی میں عوام نا خادم ہاں۔ کس نا خادم ہے چوہدری قاسم مجید؟ او ہمیں چونا لانے خالی خادم ہے۔ بابا جی سپیشل سے میں آیا۔ اچھا، ناظرین، اس وقت تکی سکنے مارکیٹ ہے، پر بنتا ہے جنازہ گاہ۔ افسوس نا مقام ہے ناظرین، افسوس نا مقام ہے، 98 لکھ روپیہ۔ اساں ناظرین کیا کم نہیں کرائے۔ یہ غالباً ناظرین 50 بائی 50 فٹ ہے۔ کہتا تھوڑا زیادہ وے، لیکن میکی پکی سوچ مطابق کرنا 50 بائی 50۔ تے اے ناظرین باہر لائناں لائیاں کہ اندر بندے زیادہ ہوئی جاساں، اتھا باہر۔ اے تے کوئی ناظرین گوبر ہے جانوراں نا، تے جیڑی اے تار لائی ہے، اتھوں بھائی کتے بڑی کے پڑے جاں، بلیاں جاں، بکریاں جاں، اتھا پیشاب کرا ناظرین، او وی دسنے صورتحال سی۔ تے باقی ناظرین، سارا کچھ سامنے ہے، میں او وی اگے جلی کے دسنا انشاءاللہ۔ صرف میں اتنا پچھنا چاہنا، جیڑے بندے مارکیاں بنانے، انہاں کو میں صرف اتنی گزارش کرنا، جیڑے بندے کم کرنے، انہاں کو میں اتنا پچھنا چاہنا، خدارا حق سچ نا ساتھ دیو، کیا واقعی 50 بائی 50 فٹ وے، اس کی 98 لکھ روپے لگی سکنا؟ ساڑے عوام میں ٹیکساں ہی ناظرین اتنا چونا لگی رہیا کہ سوچ ہی نہیں سکنے۔ اے تے کوئی ناظرین گوبر، اساں قربانی دینے کیا مقصد لبا؟ اے تار ترٹی ہے، ناظرین تکی سکنے ہو۔ بابا جی، اے تار کدوں ترٹی ہے؟ ترے چار دن ہوئی گیا۔ اتھا بکریاں بنیاں اندر۔ اچھا، اے بزرگ اتھا کوئی بیٹھے دے، او وی آخنے جانی ہے۔ چلو ناظرین، میں اتھوں گزری کے جانا، وقتی دساں تساں کی۔ اے تے کوئی جگہ وی ناظرین پھٹی گئی ہے۔ اے تکی سکنے ناظرین گوبر پیا تھا، کیا اتھا واقعی بندہ جنازہ پڑھی سکنا؟ اس جنازہ گاہ بنی ناظرین، ایک بندہ دینا چاہیے انہاں نے کہ صفائی رکھاں۔ اور جس ٹائم ناظرین کوئی مثال کے طور پر ماڑی کوئی فوتگی ہونی ہے، میں نیو ٹاؤن چکسواری تھا جنازہ پڑھانا اپنی فیملی اس، تے ناظرین میں کہہ کہ جنازہ گاہ ہی صاف کراساں۔ اتنیاں بڑیاں قربانیاں دینے دے بعد بھی ناظرین میں اپنیاں اتھے جنازہ گاہ صاف کری کے جنازہ پڑھاساں۔ کوئی خدا نا خوف کرو MDHA انتظامیہ۔ ہن تے جناب وزیر خزانہ بنی گئے چوہدری قاسم جی صاحب، او عوام نے خادم آ، میں تکساں کتنی خادمی کرنے تھے۔ اے تے کوئی ناظرین۔ اج میکی شک اے پینا ناظرین، میں صحیح میک شور کوڑی، لیکن اے میں آخی سکنا دعوے اتھا جنازہ کسے نہیں پڑھیا ہونا اجے تک۔ یا اللہ تیرا شکر ہے۔ اے ناظرین صورتحال ہے۔ اس نا ذمہ دار کون ہے ناظرین؟ مکی دسو اس نا ذمہ دار کون ہے؟ اے کوئی او جالا لایا ناظرین کنڈیاں نا۔ افسوس نا مقام ہے ناظرین، افسوس نا مقام ہے۔ ماڑی سوچ دے مطابق ناظرین، اگر اتھے جیڑی اش نے لوہے نی گارڈر سمجھی کنو، ٹائر سمجھی کنو، اسے برابر ناظرین، اگر 5، 5 فٹ اتھے ناظرین دیوار اچی چڑھی جائے، کم تو کم ناظرین جس ٹائم بارش ہوئے، اس ٹائم ناظرین بندے کھلتے ہوئے آں، زیادہ پڑھنے ہوئے آں، بارش ہوئے پھانڈا نہ پے۔ ایک ناظرین دوئی گل ہے، سیفٹی ہوئی جاسی۔ تے باقی وی رہنمائی دیو کہ کس طرح ہونا چاہیے نا۔ تے اے ناظرین جیڑی اے جڑی بوٹی ہے، اے کوئی بوڑی نہ پتہ کیسا بوٹا لگا، می ناں نہیں صحیح پتہ۔ اے صورتحال ہے ناظرین۔ اتھے ناظرین شجرکاری ہونی چاہینی ہے، گرمی اتنی ہونی ہے، سردی دی، چلو شیڈ لگی گیا اپر۔ تے اتھے کسے ناظرین گوبر۔ اس نا ذمہ دار کون ہے ناظرین؟ میں صرف اتنا پوچھنا چاہنا۔ ماڑی سوچ دے مطابق اس نا ذمہ دار ہے جیڑا وزیر خزانہ جناب چوہدری قاسم مجید ہے، جیڑا آنا میں عوام نا خادم، اس زبانی آپو آخنا سی میں خادم ہاں۔ صرف فوٹو سیشن اپر محدود رہنا، کوئی کم دسی اوڑو ناظرین، ایک اگر کم کرایا ہوا اس، تے میں اسی آخیا ہوں۔ تحصیل ہیڈ کوارٹر ہسپتال نا کم جیڑا شروع ہویا، او وی PTI نی مہربانی، جنہاں رات تاریخ وچ منظوری کروائی سی، تے انہاں نی کاوش ناظرین تحصیل ہیڈ کوارٹر ہسپتال ہن افتتاح کرتا سی جناب، سنگ بنیاد رکھیا سی وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب۔ تے او ناظرین اپر بلڈنگ ہے، او اپر بلڈنگ ہے ناظرین، او وی میں ویڈیو بنائی ہے ناظرین کی، او وی دساں انشاءاللہ۔ تے باقی ناظرین صورتحال تساں سامنے۔ اے تے کوئی ناظرین نٹ قابل لگے آں، پتہ لگنا کوئی ناڑی لگا رہیا۔ ہن ادھر نٹ قابلہ تکو ناظرین، ادھر تکو۔ کوئی لاتی نہیں ناظرین۔ تے اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے۔ تے آخری پھر دسن لگا ناظرین، اے جالا لگا جیڑا۔ اے تاراں لگیاں، اسی اپنے زمانے نے تاراں کنڈیاں لگیاں۔ اتھوں تھلیاں وی جنوار گزری کے جائی سکنا، اپنی چھال ماری لنگھی سکنا۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ مکی حق سچ لکھنے نی، بولنے تے توفیق فرمائے۔ تے آخری پیغام میں دینا، چکسواری نے سینئر صحافی بنتے ہیں، کچھ تے انپڑھ آں، کچھ تے بہوں اپنے سینئر صحافی آخنے آں، انہیں گزارش کرنا، خدارا تساں حق سچ نا ساتھ دیا کرو۔ تے باقی ناظرین، اے صورت حال اس سامنے۔ اے باہر اگر کوئی اضافی بندے ہوئی گئے نا، اتھوں کھلتے ہوئے ہاں، بندے جنازہ پڑھنے سے باہر کھل سکتے۔ پھر اساں اچھساں، جے ساڑے گھر فوتگی ہوئی سی، بندے زیادہ کھلساں، اساں اتھوں بوٹی پٹساں۔ افسوس نا مقام ہے، وزیر خزانہ جناب چوہدری قاسم جی صاحب، خدارا کوئی خدا نا خوف کریا کرو۔ ساڑے عوام نے ٹیکس نے پیسے کنی کے وچ زکاتاں کٹن ہونیاں بینکاں وچوں، وچوں کیڑے کے ٹیکس کٹن ہونے، او وچ سے کھائی ہونے، پھر وی سکون نہیں لبنا دل وچ۔ تے باقی ناظرین، تھوڑا جہا میں اگے جی قبرستان دسنا، تے اتھا اے دعا کرنے، اللہ تعالیٰ سب مومنین جنت نصیب فرمائے۔ تے مکی پتہ، ماڑیاں گلاں چوہدری قاسم جی صاحب وی بریاں لگسن، لیکن آپے اپنی پہلے کنٹرول کرو، اپنے آپ کی ٹھیک کرو پہلے۔ اے فوٹو سیشن نہ کرو، اے بہوں بڑے بڑے جیہڑی گلاں کرنے پے ہو، سب کچھ می پتہ کتنے پانی ہو جو کتنے نہ پانی ہو جائے۔ اپنے کمے نے کم رکھو بس۔ اے کوئی بوٹا لوایا سی، کسے کہتا کچھ لوایا سی، اللہ پاک تسی خوش رکھے۔ اے ناظرین بوٹی ہے، اے کیسے آکسیجن دیساں؟ تے باقی ناظرین، جیہڑی اندر کمیٹی کوئی بنتی سی تے قبرستان نے حوالے نال، اللہ پاک انہیں کی خوش رکھے۔ حالانکہ ناظرین، کوئی کمیٹی بنانے دی ضرورت نہیں تھے۔ اے کمیٹی کس بنانی چاہینی ہے؟ MDHA انتظامیہ بنانی چاہینی سی۔ چار سیکٹر، چار قبرستان ہونے چاہینے ہیں، چار جنازہ گاہ ہونے چاہینے ہیں۔ ایک اسی کیا فیسلٹی لبھی ناظرین؟ دسو مکی، جس ٹائم ووٹ منگنے سے نا، اساں عوام نے خادم ہاں۔ او کس نے خادم ہو؟ می دسو، خالی خادم کس نے سو؟ یا نیکسٹ ٹائم خادم نہ آخیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یا اہل القبور۔ اے ناظرین صورت حال ہے۔ باقی دعا کرنے اللہ تعالیٰ سب مومنین جنت نصیب فرمائے۔ ناظرین، اتنیاں بڑیاں قربانیاں دینے باوجود بھی اسی کوئی نہ فیسلٹی لبھے، اسی قربانی دینے دا مقصد کیا ہے؟ اے ناظرین، MDHA انتظامیہ کی انہیں کوئی نہیں فرق پینا، انہیں تنخواہ نے غرض ہے۔ انہیں یا قربانیاں دیتیاں وی ہاں، انہیں احساس ہوئے۔ تے ناظرین، میرے ماموں نی قبر وی اتھے ہے، میں وی اسی دسنا چاہنا اتھے ہے۔ تے باقی اللہ تعالیٰ سب مومنین جنت نصیب فرمائے۔ اے صورت حال ہے ناظرین، اتھے ناظرین ایک جنازہ گاہ بنیا، بندہ ہونا چاہیے، قبرستان بنی جے، صفائی کرے، سرکاری خزانے چ اس کی پیسہ لبھے، اصلی حقدار او آ جیہڑے کم کرسا۔ تے باقی مکی پتہ ناظرین، جیہڑے سرکاری ملازم آ، خاص طور وزیر حکومت ہوئی گئے اور MDHA انتظامیہ جیہڑی کہ انہیں کی بہت تکلیف ہوسی، انہاں کو نہ میں معذرت کرنا۔ تے باقی ناظرین، اگر کسے لوکل بندے کی ماڑی گل بری لگی ہے، میں معذرت کرنا۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ اور میں دعا مقصد ہے، اللہ تعالیٰ کے دعا کرنے، اللہ تعالیٰ سب مومنین جنت نصیب فرمائے۔ اللہ حافظ۔ او ناظرین، صحیح بلڈنگ دسنی ہے ہن، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال ہے۔ اللہ حافظ۔